ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. مۇشۇ ئۈچ كۈندىن بېرىكى ئۆزگىرىشلەرگە دىققەت قىلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن، ۋەتەنداشلىرىم. ھازىرقى ۋەزىيەت توغرىسىدا ئىككى ئېغىز گەپ قىلايلى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى بېيجىڭدىكى زىيارىتىنى تۈگەتتى. ئۇنىڭدىن كېيىن كېلەيلى دۇنياۋى ۋەزىيەتكە. مەسىلەن، ئوتتۇرا شەرقتە كۇردىستاننىڭ مۇستەقىللىققا تاشلىغان رېفېرېندۇمىدا 93% كۇرد خەلقىنىڭ مۇستەقىللىقىنى تەلەپ قىلىپ، رەت تاشلىغانلىقىنى ئاۋاز بەرگەنلىكىنى كۆرۈپ ئۆتتۇق. شۇنداقلا 10-ئاينىڭ 1-كۈنى ئىسپانىيەدە كاتالونىيە خەلقى مۇستەقىللىقى ئۈچۈن رېفېرېندۇم، ئومۇمىي خەلق ئاۋاز بېرىشكە ئۆتكەندە، ھۆكۈمەت تەرەپ ساقچىلارنى چىقىرىپ، 600 نەپەردىن ئارتۇق نامايىشچىلارنى ۋە رېفېرېندۇم بېلەت تاشلىغۇچىلارنى يارىلاندۇردى. بۇ بىر پاجىئە. مەسىلەن، غەرب دۇنياسىدا شۇنداق ئۆتتى. غەرب دۇنياسى، ئىسپانىيەدە شۇنداق ئىش يۈز بەردى. ئەمما شەرق دۇنياسى، ئىراقتا كۇردىستاننىڭ رېفېرېندۇم تاشلىشى تىنچ يول بىلەن ئۆتتى. دۇنيا مانا مۇشۇنداق دۇنياكەن. ئەمدىلىكتە يەنە سىلەرگە يەتكۈزىدىغان بىر خەۋەر، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، 9-ئاينىڭ 23-كۈنى موسكۋا پراۋدا گېزىتى شۇنداق خەۋەر قىپتۇكى، 10-ئاينىڭ 2-ھەپتىسىنىڭ جۈمە كۈنىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئارمىيەسى چاۋشيەنگە ھۇجۇم قىلىپ ياكى ئۇرۇش قوزغاپ، سەھەر بەلگىلىك ياكى تاڭ نۇرى بەلگىلىك ھۇجۇم قوزغاپ، ئۇزۇل-كېسىل چاۋشيەن ھاكىمىيىتىنى بىتچىت قىلىدۇ دەيدىغان بىر خەۋەرنى 23-كۈنى مۇشۇ خەۋەرنى يۇتۇبتا گوۋۇيۈەننى قوللىغۇچىلار گېزىتى ئېلان قىلغان ئىكەن. ھازىرغىچە ھېچقانداق تور بەتلىرىدىن كۆرەلمىدۇق. ھازىر ئۇچرىمىدى ئالدىمىزغا. بۇ خەۋەرنىڭ راست يالغانلىقىغا بىر نەرسە دەپ ئېيتالمايمىز. چۈنكى بۇ يەردە بىر گەپ پەقەت يۇتۇبتا بۇ ئېلان قىلىنغاندىن كېيىن سەل ئۇنىڭ راستلىقىغا ئىشەنچ تەرىپىمۇ بولۇۋاتىدۇ. ئەمما بۇنىڭ زادى قانداق خەۋەر ئىكەنلىكى ئالدىمىزدا ئىسپاتلىنىشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن سىلەر مۇشۇ لېكسىيەلىرىمىزنىڭ ئاخىرىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپنىڭ يەكشەنبە كۈنى سۆزلىگەن سۆزلىرى بار. بۈگۈنكى ۋەزىيەتكە ۋە ئۈچ كۈنلۈك ۋەزىيەتكە پىرېزىدېنت ترامپنىڭ سۆزلىگەن سۆزلىرىنى بىرلەشتۈرۈپ تەھلىل قىلىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. بۈگۈنكى ۋەزىيەتمۇ، بۈگۈنكى ماۋزۇ لېكسىيە مۇنداق. پىرېزىدېنت ترامپ رەئىس شى جىنپىڭنى مەدھىيەلەپ، بىر ئەسىردىن بېرىكى جۇڭگودا ئەڭ ھوقۇقلۇق رەھبەر، دېدى ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 29-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ جۇڭگو يېقىنقى زامان تارىخىدا ئەڭ ھوقۇقلۇق رەھبەر دەپ ماختىدى. ۋاشىنگتون پوچتىسى گېزىتى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت ترامپ بىر قېتىملىق مېھرىبانلىق يەتكۈزۈش زىياپىتىدە رەئىس شى جىنپىڭنى تىلغا ئېلىپ مۇنداق دېدى. ئۇ ھەم بىر ئەسىردىن بېرىكى ئەڭ ھوقۇقلۇق رەھبەردۇر. رەئىس شى جىنپىڭ يېقىندا كومپارتىيەنىڭ 19-قۇرۇلتىيىدا ئۆزىنىڭ رەھبەرلىك ئورنىنى ھەم مۇستەھكەملەيدۇ. شياڭگاڭدا ئىنگلىز تىلىدا نەشر قىلىنىدىغان جەنۇبنىڭ سەھەرى گېزىتى ھەپتىنىڭ تۆتىنچى كۈنى ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمايدىغان بىر نەپەر خەۋەردار كىشىنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ، مۇنداق دېدى: 19-قۇرۇلتايدا پارتىيەنىڭ نىزامنامىسىنى ئۆزگەرتكەندە، رەئىس شى جىنپىڭ ماۋزېدۇڭ، دېڭ شياۋپىڭدىن كېيىنكى ئۈچىنچى ئورۇنغا ئىسمى قويۇلغان پارتىيە نىزامنامىسى يېتەكچى ئىدىيەگە ئىگە رەھبەر دەپ بېكىتىلىدىغان بولدى. پىرېزىدېنت ترامپ بىر نەچچە قېتىملىق سورۇندا رەئىس شى جىنپىڭنى تىلغا ئېلىپ ئۆتتى. 7-ئايدا مۇخبىرلارغا مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت ترامپ شى جىنپىڭ بىلەن ياخشى مۇناسىۋەت ئورناتقانلىقىنى سۆزلىدى. مېنىڭ ھېس قىلىشىمچە، ئۇ رەئىس شى جىنپىڭ ئىنتايىن ياخشى ئادەم. لېكىن پىرېزىدېنت ترامپ تەكىتلەپ يەنە مۇنداق كۆرسەتتى: ئۇنتۇپ قالماڭلاركى، ئۇ جۇڭگوغا ۋەكىللىك قىلىدۇ. مەن بولسام ئامېرىكىغا ۋەكىللىك قىلىمەن. ستىۋ بانون ھەم يېقىندا شياڭگاڭنى زىيارەت قىلغاندا، پىرېزىدېنت ترامپ رەئىس شى جىنپىڭنى بەك ھۆرمەت قىلىدۇ، دېگەن ئىدى. ئەندىلىكتىكى قوشۇمچە يەنە بىر يېڭى خەۋەر مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. جىددىي خەۋەر. رەئىس شى جىنپىڭ چاۋشيەن شىركەتلىرىگە چېتىشلىق بارلىق جۇڭگو شىركەتلىرىنى تاقاشنى قارار قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 29-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو ھۆكۈمىتى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ چاۋشيەنگە قاراتقان يېڭى ئېمبارگو سىياسىتىنى ئىجرا قىلىش ئۈچۈن جۇڭگودا تىجارەت قىلىۋاتقان چاۋشيەن شىركەتلىرىنى تاقىۋېتىشى كېرەك بولدى. جۇڭگو سودا مىنىستىرلىكى تور بېتى تارقاتقان ئۇقتۇرۇشقا مۇنداق كۆرسىتىلدى: چاۋشيەن ئەمەلىي گەۋدە شىركەتلىرى ۋە شەخسىيلەر جۇڭگودا قۇرغان شىركەتلەر بىخەتەرلىك كومىتېتىنىڭ 23 ۋە 25-نومۇرلۇق قارارى ماقۇللانغاندىن كېيىن، 9-ئاينىڭ 12-كۈنىدىن باشلاپ 120 كۈن ئىچىدە تاقىلىدۇ. سودا مىنىستىرلىكى ۋە سودا سانائەتنى باشقۇرۇش ئىدارىسى تارقاتقان بۇ دوكلاتقا ئاساسلانغاندا، جۇڭگو چەت ئەللەردە چاۋشيەن بىلەن بىرلىشىپ قۇرغان شىركەتلەر ۋە شەخسىيلەر بىلەن بىرلىشىپ قۇرغان شىركەتلەر يۇقىرىقى ئۇقتۇرۇش ۋە بىخەتەرلىك كومىتېتىنىڭ قارارى بويىچە تاقىۋېتىلىش تەلەپ قىلىندى. جۇڭگونىڭ چاۋشيەنگە قاراتقان تاشقى سودىسى 80%نى ئىگىلەيدۇ. سودا شىركەتلىرىدىن تارتىپ رېستورانلارغىچە جۇڭگونىڭ نۇرغۇن شەھەرلىرىدە چاۋشيەن شىركەتلىرىنى كۆرگىلى بولىدۇ. بولۇپمۇ جۇڭگو چاۋشيەن چېگراسىغا يېقىن يەرلەردە. چاۋشيەن يېقىندا يەنە بىر قېتىم يادرو قورال سىناق قىلغاندىن كېيىن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بىخەتەرلىك كومىتېتى بۇنىڭدىن سەل بۇرۇن چاۋشيەنگە ئېمبارگو يۈرگۈزۈشنىڭ سالمىقىنى ئاشۇردى. بۇ ئارقىلىق چاۋشيەننىڭ راكېتا ۋە يادرو قوراللىرىنى پىلانىنى چەكلىمەكچى بولدى. دېمەك، جۇڭگو يۇقىرىقىدەك قارار قىلدى. پىرېزىدېنت ترامپ ئادەتتىن تاشقىرى بىر مەزگىلدە 11-ئايدا جۇڭگونى زىيارەت قىلىدىغان بولدى. دەل ئاشۇنداق ۋەزىيەتلەر ئاستىدا، پىرېزىدېنت ترامپ جۇڭگونى زىيارەت قىلىدىغان بولدى.